بسم اللہ الرحمن الرحیم۔ یا رسول اللہ۔ اللهم صل على محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لعلي والصلاة على أهلها۔ ويا ذهن المؤمن يا ناصر النبي، يا دافع النوائب، يا قوة القوي، يا فارق الكتائب، يا قاتل الغوي، يا مصدر الغرائب، يا عالم الخفي، يا قاهر العدو، يا والي الولي، يا مظهر العجائب، يا مرتضى علي۔ يا مرتضى علي ولي أنت مقصدي، والله لا أقصر عن ذيلكم يدي۔ أما بعد، فقد قال أمير المؤمنين عليه الصلاة والسلام: بسم الله الرحمن الرحيم. أنا الجليس عند إبراهيم في النار. صلوات۔ زندہ سلامت رہو۔ 12 14 دا صدقہ، خالق تہاݙی عظیم عبادت منظور فرماوے۔ اس عبادت دا جو نعم البدل بانی مجلس دے جملہ مرحومین دی روح پرفتح کرے۔ جو بیمار ہن، خالق شفائے کاملہ کلی عطا کرے۔ خالق بانی مجلس دے مال، رزق، صحت، ایمان وچ برکت عطا فرماوے۔ ہر سک دے موالی کوں 14 دا زوار بݨاوے۔ شہر دے معصومین دا صدقہ ساݙے وارث دا جلد ظہور ہووے۔ اور ساکوں سرکار دا سچا نوکر بݨݨ دی توفیق عطا کرے۔ تے اللہ تہاکوں اڄ آمین آکھݨ دی توفیق ݙے۔ او بندہ تاں چپ کر کے جیڑھا ہݨ ڈھلے ݙینہہ کوں روزے نال ٻیٹھے۔ اڳے بندے آہدے ہوندے ہن بھئی اساں بدگمانی کر سڳدے ہیں، علی آلا روزہ نہیں رکھدا یا نماز نہیں پڑھدا۔ میں اڄ اے بدگمانی کر سڳداں جنہاں میݙے سامݨے اتنا پاݨی پیتا ہے جو روزے نال ٻیٹھے۔ روزہ بکھ تس نال مرݨ دا ناں نہیں۔ روزہ رمضان دا رکھو، ڄبھ دا نہ رکھو۔ منبر تے ٻہہ کے اتھاں ہی مقام، یعنی اڄ تساں بندے سکھدے ہن، نواں ذاکر آوے نا، شاہ حسین، حسن شیر، باجا، بکھرا شاہ آلا، بھئی بندہ اتھاں ہی ذاکری سکھے۔ تساں ذاکری سکھݨ آلیاں کوں او حشر اڄ کیتا ہے۔ بندے ایں منبر دے اتے اپݨیاں چابیاں بھل کے بھڄ ڳئے۔ ہݨ تہاݙے چوں تاں کوئی آیا کوئی نہیں ݙے۔ 50، 60 ہزار دے موٹر سائیکل دے اڳلا چابیاں سٹ ڳئے، صرف جناب جیڑھا اکھیں پوڑ کے ݙیہدے۔ ہک تاں اے کہ لائیو چلدی ہے، بندہ ہر ڳالھ آکھ نہیں سڳدا۔ ݙوجھا جݙے میں آیا، شر پہلے شروع آ۔ اگر مظہر کلو کوئی شے غلط پڑھ ڳئے تو او اپݨا ذمہ وار آپ ہے۔ اوندا ذمہ وار پچھوں تقی شاہ نہیں جو میکوں شروع تھی ونڄے۔ وت اے لہے تے صفدر ہیکوں شروع تھی ونڄے۔ ایں منبر کوں منبر سمجھو۔ قبر حسین دے سامݨے 14 دی موجودگی دے وچ جیڑھا پڑھدا کھڑے، او آپ ذمہ وار ہے۔ مظہر کلو اوندی اصلاح، اگر کوئی ایجھی ڳالھ ہے تاں اتھاں دیرے تے چا کرے۔ اوندی وجہ اے ہے کہ اڄ اے سارے مہمان ہن حسین دی نسبت نال۔ تے حسین دے نوکر دی اگر کوئی بندہ بے عزتی کر چھوڑے، ہو سڳدے حسین کوں معاف ہی نہ کرے۔ تساں چپ کر ونڄو، میں آکھ چھوڑے۔ داݨے میں لاݨے کوئی نہیں، جیندیاں چابیاں نوں آپیں سائیں تھیسی۔ بانیاں چ کوئی بیٹھے تاں میں انہاں کوں ݙے ݙینا۔ لحظے توݨی اے نہ ہووے بھئی موٹر سائیکل دے ولا تالے توڑو۔ زبان تیݙو آندی آ۔ اے جنت دی چابی بھیڄی ہے۔ کہیں دا ڳلیا ہویا مال ولا ݙیو تاں جنت دی چابی مل ڳئی ہے۔ یا علی، یا علی۔ توجہ اے۔ میں بڑی مختصر جی ڈیوٹی، اور اے بھی ہتھ ٻنھ کے میں آہدا ٻیٹھاں، منبر تے ہر ڳالھ نہ کیتی کرو۔ اے 205 ملکاں چ ویندا پئے، جتھاں تک ویسی اتھاں ایہو کجھ آکھسن۔ اور جیندے تے ہٹ پئی تھیندی ہے، ایں وقت اوندے اتے ہک گروپ دی، ذاکری دی، سلطانی دی پڳ ہے۔ او آکھسن جیندے تے پڳ ہے، او ای ہن تے ٻئے کتھوں آ؟ حسین دے نوکر، اچھا، ہک ڳالھ ٻئی سݨ گھنو، کوئی پتہ نہیں۔ ہک بندہ گناہ ٻیٹھا کریندا ہے، گناہ کبیرہ، سݨ گھنو۔ معصوم فرماندن، توں اتے آکھݨے مجمع عام وچ، او اگر علی آلے حسین دے منݨ آلے غلطی کر کھڑے، اوکوں بندیاں چ نہ چتوا۔ اوکوں کلھیں سمجھا، کیونکہ بندیاں چ آکھسیں ہک اوندی توہین چ آسی۔ کیݙا کریم ہی حسین، جیڑھا اپݨے گناہگار نوکر دی توہین برداشت نہیں کرے۔ اچھا، ہݨ اجازت ہے، میں ڈیوٹی شروع کراں۔ اچھا، چلو ٹھیک ہے۔ بڑی مدت پہلے ہک عالم دین تے تقریر کریندے پئے ہن، آدھی چھوڑ ڳئے۔ میں تے ہک فقیر ہاں، میں اوں ڳالھ کوں اڳاں چھڑیندا۔ اصل ڳالھ کیا ہے، میکوں ہݨے پیر ہی پچھے، پتہ نہیں اڄ شروع کئیں کرائے۔ میں آکھیا بھئی یا بانی کراون یا سید کراون۔ تے ہݨ میں آہدا پیا، میں مجلس او سݨویساں، شرط اے ہے جے پیر مبارک شاہ اٹھی کے رباعی پڑھسی تو میں مجلس پڑھساں۔ حق علی کے ساتھ، علی حق کے ساتھ ہے۔ واہ واہ۔ حق علی کے ساتھ، علی حق کے ساتھ ہے۔ واہ واہ۔ اور حق کے دائرے میں ہی داخل نماز۔ واہ واہ۔ حق کے دائرے میں ہی داخل نماز ہے۔ جس شخص کی نماز میں داخل نہیں علی۔ واہ۔ جس شخص کی نماز میں داخل نہیں علی، ارے کیونکہ علی نہیں ہے تو باطل نماز۔ آکھسو بھئی اے ڈرائیور کوں ݙیہدے، موبائل کوں ݙیہدے، وت ݙیہدے، اے آیت لکھی کھڑی ہے۔ کہیں کوں سݙا کے اے ربنا نہیں، ربہا ہے۔ کیونکہ کوئی وی آ کے ساݙے تے اعتراض کر سڳدے، شاید شیعہ کوں قرآن آندا ہے، ایہو تبدیل کرا چھوڑا ہے۔ توجہ ہے؟ کربلا معلیٰ جیڑھے ڳئے ہو، کربلا معلیٰ چ ہک مقام ابراہیم ہے۔ حضرت خلیل الرحمن مصطفیٰ دا سکا ݙاݙا، علی دا ݙاݙا، بڑا مطمئن تھی کے ریشم دی رسی چ ٹنگی ہوئی پینگھ دے وچ مطمئن ٻیٹھے، جیویں تساں ٻیٹھے ہو۔ ٻیٹھے ہو۔ توجہ ہے؟ بڑا مطمئن ٻیٹھے۔ اے بڑے سوہݨے واقعات ہن کہ سرکار کوں سیخے تے ٻلہایا ڳیا، اڄ ایہو مقام موجود ہے۔ جیڑھا جیڑھا ایں مجلس وچ اڄ ٻلہیسی، مولا اوکوں او مقام ݙکھیسی۔ سرکار مطمئن ٻیٹھن، ہک انگارہ چا کے تلی تے رکھو، کہیں بندے تے رکھو چا تے آکھو، انگارہ تاں لہینداں، جے علی کوں چھوڑیں تاں۔ او آکھسی، میں 10000 دفعہ چھوڑینداں، میری جان چھوڑ۔ لیکن کیݙا مطمئن ٻیٹھے، سامݨے ہے اڳ، اڳ او ہے جیڑھی 4، 4 میلاں تک سیک ہے، اوندے وچ ہر لکڑ سڑدی پئی ہے، اتوں پرندے پر مار کے اݙ نہیں سڳدے۔ اللہ دے نبی اونویں مطمئن ٻیٹھے، اتنے تک جھنڈی ملی کہ ایں پینگھ کوں ٹورو۔ ایݙوں پینگھ ٹری، برابر دے وچ جبریل ٹرا۔ جبریل آہدے، اوکھا وقت ہی ہݨی آکھیں تیری مدد کراں۔ مسکرا کے آہدے، اللہ بھیڄئی۔ اگر اللہ بھیڄے، اوکوں آکھ ہر کہیں کیتے علی کوں بھیڄیندے، اتھاں تیکوں بھیڄس۔ توجہ ہے؟ زندہ سلامت رہو میرے وطن دی دھرتی۔ ساݙے علاقے دی ایہو مجلس ہے جیندی بزرگاں بنیاد رکھی۔ اتھوں دی 28، ساݙی 11، اتھاں 21۔ تے اتھاں آوݨ والے او جنت ہے۔ جیڑھے حسین دے گھر دی بنیاد رکھ ڳئے نا، جنت ہے۔ تے میرے نزدیک زوار صاحبہ، جنت ایں کنوں افضل نہیں جتھاں توں ٻیٹھا۔ جنت اچ ٻہسیں کلھا حوراں تے غلماناں دے درمیان، اتھاں توں ٻیٹھیں جتھاں 14 دے درمیان ٻیٹھا۔ 14 دی محفل اچ ٻیٹھا ہویا بندہ، اوکوں مظہر کلو تاں ایں کر کے کجھ نہیں آکھ سڳدا، 14 تاں ݙیہدن چپ کیوں ٻیٹھے؟ ایندی زبان توں یا علی کیوں نہیں نکلدا؟ کوئی نجس زبان تاں نہیں۔ بس اتنا ہی پڑھنا۔ میں سیدزادے نال ہک وعدہ کیتے، بس اتنا ہی پڑھنا، کوئی لمبی مجلس نہیں۔ چلو، تہاݙی محبت ہک لفظ ہو۔ ایݙوں اے پینگھ چلی، جیڑھا خالص ریشم ہے، بڑی دور تئیں اڳ برداشت نہیں کرے۔ مقصد اے آ کہ ایں جھولے چ ویسی اڳ دے سیک توں، اے ترٹ ویسی۔ اچھا، ہک پل ولا میکوں بھل ویسی۔ جتھاں پرندہ پر ناہی مار سڳدا، ݙو جنس ہن۔ ہک پرندہ جیندی چونج اچ ایویں ہک قطرہ پاݨی ہے، او اݙاہیں پئی اݙدی ہے، جبریل آہدے کن ویندی؟ اوں آکھے ونڄ کے اڳ بجھیندی ہاں۔ اوں آکھے توں سڑ ویسیں۔ اس آکھے سڑ ونڄاں، نیت تھی کہ میں ابراہیم دے نال شمار تاں تھیساں۔ او یار، یار۔ توجہ ہے؟ تے ہک ٻیا ہے جیندا مارݨ ثواب ہے، پتہ نہیں کیا، کون کیڑھا۔ او پھوکے ݙیندے۔ ہݨ ݙوہاں دی نیت، نہ اوندے پھوکے نال اڳ ودھݨی ہے، نہ اوندے اڳ گھٹݨی۔ لیکن اپݨے آپ کوں کہیں نال شمار کر۔ جیندے نال شمار کریسیں، ݙیہاڑے قیامت دے اوندے کٹھے ہوسیں۔ یا علی نال کھڑ یا علی دے دشمن نال کھڑ۔ ݙوجھی ڳل کوئی نہیں، یا ٻارہویں دی محبت رکھ یا اوندے دشمناں نال کھڑ۔ توجہ ہے؟ سرکار جھولا ویندا پئے۔ تساں اگر دلوں سݨو تاں میں ریڑھ پکڑاں، ڳالھ چنڳی نہیں۔ اللہ تہاݙے ٻچیاں دی حیاتی کرے۔ جیڑھے آمین نوے آہدے، میرا معصوم امام فرمیندے، توں ٻئے کیتے منگ، تیݙی دعا آپیں قبول تھیسی۔ مومن دا نشانی ہے جیڑھا دعا اچ آمین آکھے، او علی آلا سچا ہے۔ جیڑھا آمین نہیں آہدا، اللہ فرمیندے، ایندے منہ تے مارو۔ اے نمازاں پڑھی ویندے، دعا نہیں سی منگی، اصل عبادت تو او ہے جو اڳلوں منگے ہا۔ توجہ ہے؟ ہݨ سرکار تریجھی منزل تے کھڑے، کون؟ دشمن ابراہیم نمرود۔ بے نیاز خالق دا بے نیاز نمائندہ۔ بے نیاز کیکوں آہدے؟ کوئی پرواہ ہی نہ ہووے میں کتھاں پیا ونڄاں۔ بے نیازی دی زوار صاحب آخری حد ہے جیندا ناں ہی حسین۔ توجہ ہے؟ اللہ فرمیندا ٻیٹھے کہ بھائی کربلا تے ٻیٹھے نا، مصائب نہیں، ہک منٹ۔ کہ بھائی کربلا تے ٻیٹھے۔ خالق پیا فرمیندے، یا ایتھا النفس المطمئنہ، ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ او ٹٻے کربلا تے ٻہݨ والا بے نیاز۔ ہک بے نیاز میں اللہ اڄ توں ہیں۔ چپ ٻیٹھیں، میں راضی ہاں، میݙو آ ونڄ۔ سر چا کے آہدے، اڄ میں چپ ٻیٹھاں، توں مرضی کر۔ ݙیہاڑے قیامت دے وقت میں مرضی کریساں، توں چپ۔ توجہ ہے؟ ہݨ بے نیاز خالق دا بے نیاز نمائندہ جناب ابراہیم خلیل الرحمن اس چیخے دے وچوں چلدا پئے، چلدا پئے، چلدا پئے۔ سامݨے کھڑے نمرود، میں ݙیہداں کتنے بندے ابراہیم دی محبت وچ ٻیٹھن، کتنے نمرود دے درد وچ ٻیٹھن۔ جو ہݨے پتہ لڳ ویسی۔ اس میں ݙٹھا، اس آکھیا، ابراہیم، میکوں خدا منیا چا، اڳ توں بچ ونڄیا۔ ذق ذائقۃ النار، ونڄ ہݨ اڳ دا ذائقہ چکھ۔ اللہ ڄاݨدے چہرے تے ملال نہیں آیا، خوف نہیں آیا۔ مسکرا کے فرمیندے، علمت بعلم النبوۃ انک ولد الحرام۔ جئیں جیڑھی ڳالھ کیتی ہے، میں علم نبوت نال ڄاݨداں توں حرامی ہیں۔ اللہ دے نبی جنہیں لفظ آکھیا، اس آکھیا موت دے ویلے اے ڳالھیں منہ چوں نکلدیاں۔ فرمایا، منہ چوں نہیں نکلدیاں، نبی ایویں نہیں ٻولی رکھدے، بلکہ نبی دی ہر ڳالھ اللہ دا قانون بݨیندی ہے۔ اے قانون اللہ بݨائے، من یخوف النبی او ذریتہ بالنار فہو ولد الحرام۔ تیں میکوں آکھے اڳ دا ذائقہ چکھ، اڄ توں گھن کے قیامت تک جیڑھے دور اچ جو ہوسی، جیڑھا نبی اور اولاد نبی کوں بھا دیاں دھمکیاں ݙیسی، حرامی ہوسی۔ اللہ دا نبی ہݨ جتھاں جتھاں اڳ ہئی، اوندے درمیان وچ سینٹر وچ نبی لائے۔ چشم کائنات نے ݙٹھا۔ اللہ فرمائے، یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اڳ کوں گلزار کر ݙتس۔ سلامتی، سلامتی، اساں آہدے ہیں اڳ بجھ ڳئی۔ گلزار دا معنی بجھݨ نہیں۔ گلزار آہدن بھا کوں۔ ایندا معنی اے نہیں تھیندا پئے بجھ ڳئی۔ صرف بجھی نہیں، ٹھنڈی تھئی، لکڑ ہئی امب دی تے اتھائیں ڄمی۔ اوندا پودا بݨیا، درخت بݨیا، اوندی چھاں بݨی۔ کہ نہیں ڄموں ہا تاں اوندا ایویں جتنیاں لکڑیاں ہن، انہاں دے درخت اڳدے آئے تے گلزار بݨدا ڳیا۔ درمیان اچ ہک قالین وچھا ہوئے، جیندے اتے ݙو تکیے لڳے ہوئے۔ تکیے تے ٻیٹھے ہوئے ہک ہے ابراہیم، بڑا مؤدب ٻیٹھے، ایں کر کے نال جیڑھی ہستی ہے جیندے چہرے تے نقاب ہے، او ابراہیم کوں تسلی ݙے کے آہدا ٻیٹھے، تیں سڄے میں آ ڳیا نا، گھبراوݨ دی ضرورت نہیں۔ لوکاں مونڈھی توں گھن کے 38 ہجری تک تلاش کیتا، کون ہا، کون ہا، کون ہا؟ منبر کوفہ، ماہ رمضان، منبر تے غازی دا بابا، غازی دا بابا فرمایا، میݙے سر چاؤ، میݙے ݙیکھو، تلاش کرݨ نال امام نہیں ملدا، انا الجلیس عند ابراہیم فی النار، جیڑھا ابراہیم کوں بچا کے تسلی ٻیٹھا رہندا، او علی میں ہاں۔ بس ڳالھ اتھاں ہی روکیندا پیاں۔ ہے۔ کتنے بندے ٻیٹھے ہو جیڑھے کربلا دے زوار ہو؟ مجمع مظلوم کربلا دی حاجی صاحب مزار دے نال ایویں گیلری دے وچ ہک غریب سید دی قبر ہے۔ ڳیا کرو مزار دا، سلام کیتا کر۔ لکھیا کرے حضرت ابراہیم مجاب بن محمد بن موسیٰ کاظم۔ تیݙے اوں ݙکھے امام دا پتر ہے، جیندیاں اولاداں ڈھیر ہن۔ جیویں ایں امام دیاں اولاداں وطن توں بے وطن تھی کے دفن تھئے، ایویں کہیں دیاں نہیں تھیاں۔ سادات ترے سادات، وقت اتنا ہے، 3.5 سال۔ امت دے خوف توں یمن دے جنگلاں چ رہے۔ سفر کریندا، ہک لفظ دا جواب ݙیو۔ سخت اور بے ادب لفظ آکھݨ دا میں عادی نہیں۔ چاہے میرے بعد کوئی ملا آ کے ولا اصلاحی شروع کر ݙیوے، میں اپݨا ضامن آپ ہاں۔ کہیں ملا دے آکھے تے میں آل محمد دی توہین نہیں کر سڳدا۔ 3.5 سال میں تیݙے کولوں پچھداں، ایں جنگل اچ رہ کے کھاندا کتھوں ہا؟ پاݨی کتھوں پیندا ہا؟ 3.5 سال دے بعد کربلا توں 9 میل ابھے والے پاسے ہک آبادی دے نال آ کھڑے۔ انوں اے سید پہنچے تے انوں مغرب دی اذان آئی۔ کائنات کوں نماز سکھاوݨ والا خاندان سدھا مسجد آئے، نماز پڑھیس، نمازی ٹر ڳئے۔ میں تہاݙے کولوں پچھداں، مسافر کوئی سواں ہا یا مقدر آکھاں؟ جیکوں 3.5 سال توں بستر نصیب نہ ہا۔ جݙاں ہر کوئی ٹر ڳئے نا، ایں مقام توں کعبہ ہی لمے تے، کربلا ہی لمے تے، سر توں دستار لہائیس، دیوار نال متھا لا کے آہدے، ݙاݙا حسین، ہݨ پتہ لڳدے پیدل سفر اوکھے ہوندن، کائنات دے مرد رل کے مر ڳیاں ہون نا، تیݙیاں بھیݨیں شام دیاں ڳلیاں اچ نہ ونڄن ہا۔ ݙوجھے ویݨ قدماں دی عادت تیݙے کیتے سوکھ ہے، رو نہ رو، کوئی ہٹک نہیں۔ اے وارث ہے۔ پر ݙوجھا ویݨ کیتس، قدماں دی آہٹ سݨی۔ ہک جوان غریب ہے، مسافر، کتھوں دا وسدا ہیں؟ یثرب، نام ابراہیم۔ آہدے اتھاں نہ ٻہہ۔ میں قبیلے دا سردار ہاں۔ جتنے ݙینہہ رہݨے میݙا مہمان تھی۔ ݙرے ہوئے سید میں آسمان دو ݙٹھے۔ آہدے مہمان میں اتھ ٻیٹھاں جے کوئی وݙا میزبان کوئی نہیں۔ بھر سکیں تاں میݙا کھاݨا اتھیں بھیج ݙتا کر۔ 13 ݙیہاڑے میݙے وطن دے شریفو کھاݨا آندا رہیا۔ 13ویں ݙینہہ ایہو ݙینہہ ڈھلدا پیا ہا۔ قبیلے دا سردار آیا، ابراہیم، میں اوں ویلے تیݙے کول سب کجھ پچھیا ہے۔ تیݙے کولوں ذات نہیں پچھی۔ فرمایا، جݙاں شریف اجڑ ونڄن، ذاتیں نہیں پچھیندیاں۔ نال آلے قبیلے نال اڄ رات میݙی جنگ ہے، تیکوں پارت ݙیوݨ آیاں۔ میکوں بہادر قبیلے دا ݙسدیں۔ اڄ دی رات ایں پوری وستی دی حفاظت تیݙے سپرد ہے۔ تیں سݨ چھوڑیا۔ سید دی ریش پچھ ڳئی۔ فرمایا، ٹر ونڄ اللہ دے حوالے۔ آسمان دو ݙیکھ کے آہدے، ہر کہیں دا کوئی محافظ ہے۔ اگر جنگل اچ رات آ ونڄے تاں بتول دیاں دھیاں دا کوئی محافظ نہیں۔ اڄ اللہ۔ سادات میرے سادات، مغرب پڑھی، عشاء پڑھی۔ مصلے تے ٻیٹھا ہا، زندگی اچ کݙیں تلوار چاتی نہیں، نال تلوار رکھی ٻیٹھے۔ نال دے جنگل اچ ڈاکواں کوں پتہ لڳے، اڄ اے وستی اچ کوئی مرد نہیں۔ منظر نگاری میݙی جرات ہی نہیں۔ جیلے انہاں حملہ کیتے، چھوٹے بچے، ٻچیاں، مستوراں، انہاں دے ویݨ، انہاں دے استغاثے، اللہ ڄاݨدے سݨ کے جلدی نال مصلیٰ چھوڑس۔ چاندنی رات ہئی، سامݨے ݙٹھس، 300 ڈاکو لٹیندا پئے، مستوراں ہک ٻئے دا سہارا ودیاں ڳلیندیاں۔ اتھاؤں ہکل ݙتی، مسلمانو، کیا اسلام وچ مستوراں کوں لٹݨ جائز ہے؟ کئیں سݨنی ہئی ہک بندے دی آواز، نیام تروڑس، حملہ کیتس۔ پہلے حملے اچ ست ڈاکو مارس، ڈاکواں دا سردار اڳوں ول آئے، آہدے مسافر، اساں تیݙے تے توجہ نہیں ݙتی، مارݨا ڄاݨدیں یا معافی ݙے سڳدیں؟ فرمایا، معافی کیتے شرط ہن، اپݨے لاشاں چاؤ ٹر ونڄو، جیڑھا کجھ لٹا ہے ݙیو، اتھاں ڈھیر لا ݙیو۔ اللہ ڄاݨدے جیڑھا ڈھیر لا کے ٹرݨ لڳے نا، ایویں سامݨے آ کھڑے، آہدے تیکوں نبی، مدینے آلے نبی دا واسطہ ہے۔ ٹردے ویلے اتنا ݙسا چا، جیویں تلوار چلائی ہوئی کوئی رلا ہویا سید تاں نہیں۔ رلا ہویا سید تاں نہیں۔ فرمایا، ذاتی نہیں پچھیندیاں، ٹر ونڄ۔ تیݙے رووݨ کیتے ایہو فقرہ ہی کافی۔ چاندنی رات کنڈ کر کے ٻہہ ڳئے سید۔ فرمیندا بیٹھے پردہ دارو، مبارک ہووے، تہاݙا مال بچ ڳئے، تہاݙے چادراں بچ ڳئین، تہاݙے زیور بچ ڳئین۔ میں پردے دے رموز توں واقف ہاں۔ میں کنڈ کیتی ٻیٹھاں، اپݨا اپݨا مال سنڄاݨو تے چا گھنو۔ کوئی مستور آہدی ہے چادر میݙی ہے، کوئی آہدی ہے زیور میݙے ہن۔ اللہ ڄاݨدے او آکھ کے ٹر ویندن، ایندی ریس پچدی پئی ہے۔ سب توں آخر تے ہک مستور آ کھڑی، ابراہیم، ہر کوئی اپݨا مال چا ڳئے، جیڑھے بچ ڳئے نا، اے چادر میݙی ہے، در میݙی چھوٹی دھی ہے نا۔ اللہ ڄاݨدے رڄ رلائے، فرمایا پردہ سلامت رہی، چا ٹر ونڄ۔ آہدے نہ چیساں جے توں ݙسیں نہیں، جݙاں ساݙا سب کجھ بچ ڳئے، توں روندا کیوں ہے؟ فرمایا میں تہاݙے غم وچ نہیں روندا، میں موجود ہم، تہاݙا سب کجھ بچ ڳئے۔ انہاں کوں روندا ٻیٹھاں جنہاں کوں لٹݨ آلے ڈاکو نہ، جنہاں کوں لٹݨ آلے فوجی ہن، جنہاں کوں کہیں دا خوف کوئے نہ، جنہاں دے بچاوݨ آلا 22 سال دا ٻڈھڑا ہا، جنہاں مستوراں دی آواز آندی، حیا کرو، اساں نبی دے نواسی آئے۔ صبح تھئی، مک ڳئی میری مجلس۔ کوشش کرا کریناں وے تیݙی ہنج دا سبب بݨے، میݙے بھائی دی مجلس ایویں خالی نہ ونڄے۔ سردار آیا، شکریہ ادا کیتس، گھر والی نال مشورہ کیتس، مشورہ کر کے اپݨی اکلوتی ہک بیٹی ہئی، اوندا عقد پڑھائے جناب ابراہیم نال۔ وت میݙے لفظ نہیں، جیندے لفظ ہوون بندہ کنجوسی نہ کرے۔ اللہ کریم کربلا دی سنگت نصیب کرے۔ مرحوم سید آصف حسین شاہ لوٹیاں آلا، او ہک لفظ آہدا کہ موسیٰ کاظم دی اولاد جتنی اولاداں کہیں کوں نہیں۔ جݙاں کہیں شہزادے دی شادی تھیندی، ہکا دعا منگدا، میرا اللہ میکوں پتر نہ ݙیوے، میکوں دھی ݙیوے۔ ݙوجھی ڳل سید آہدا کریندا، اگر اللہ دھی ݙتی تاں وت ناں اوں بھیݨ دے ناں تے رکھدے ہن جیڑھی قوم وچ رل کے مر ڳئی۔ سادات غیر سادات، شادی تھی ڳئی، 3.5، 4 سال دی بچی آ تھئی۔ ݙس پیا او چن جیندے چ حسین دے عزاداراں توں وطن چھڑدن۔ اللہ ڄاݨدے بچی روایت کریندی ہے، چن دا میکوں ناں نہیں آندا، نشانی ہے۔ میں جیڑھے ویلے دا چن کوں ݙٹھے، ہک تاں محسوس تھئے کہ چن اچ نور نہیں، خون ہے۔ ݙوجھا، جوں چن دو ݙیہدی آں، میݙا ہاں لہہ ویندے۔ آہدی پہلی گزری، ݙوجھی گزری، تریجھی، چوتھی، پنجویں، نو ݙیہاڑے گزار کے 10ویں دی فجر میݙا بابا علیحدہ حجرے اچ ونڄ کے، اللہ ڄاݨے میکوں نہیں پتہ اکبر کون ہے، قاسم کون ہے، عباس کون ہے، اے کیندے کیندے ناں دے ویݨ ٻیٹھا کریندے۔ میں سامݨے جوں مٹی تے ٻیٹھی ہاں، میݙو ایویں ݙیکھ کے ولا ایویں کوئی کربلا ہے، میں نہیں ڄاݨدی۔ او کربلا دو رخ کر کے آہدا، ݙاݙا، تیݙی دھی آنگوں اڄ ایڑی مٹی تے ٻیٹھی ہے۔ میں قریب تھئی ہاں، بابا، کوئی نقصان نہیں، میکوں ݙس۔ میݙی دھی، توں ہیں 4 سال دی، ایں عمر دے وچ چھوٹے ٻچیاں دے برقعے نہیں ہوندے، لیکن میں تیݙا برقع سوائے، تیکوں پواواں؟ پتھر جگر نال میݙا واسطہ نہیں۔ برقع پوائس، چا کے سید ٹر ڄلے۔ ایہو ڈھلدا ݙینہہ، جنگل دے کنارے آ کھڑے۔ اے میݙے دھی، اگر اجازت ݙیویں، میں تیݙا پیو ہاں، ݙیکھ تاں کوئی ݙیکھݨ والا کوئی نہیں۔ آکھیں تاں تیݙے برقع میں لہاواں چا؟ آہدے لہا، رو نہیں۔ جݙاں برقع لہائے، سینے ݙیکھ کے آہدے ناراض نہ تھیویں تے تیݙے کناں چوں در میں لہاواں چا؟ آہدے بابا لہا کے، رو نہیں۔ آہدے منت کریندی آں، پیراں دے وچوں اے نعلین لہا چھوڑ۔ ایں ٹٻے تے چڑھ کے ایں پاسے ہک کر بھرا، کربلا دا منہ کر کے آکھ، ݙاݙا حسین تیݙی دھی دی سنت ادا کیتی کھڑی آ۔ میݙے وطن دے کول ترائے ہتھڑاں مار کے ٻچی دوڑی آئی۔ پیو دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، جیندی سنت میں ادا کیتی ہے، اوندے در ای اوندے پیو لہائے ہائے۔ منہ تے پٹ کے آہدے، پیو لہاوے ہا، انہیں جنگلاں چ رہوں ہا۔ اڄ اس غم دا صدقہ خالق کہیں غم اچ نہ رواوی۔ 4.5 یا 5 سال دی شہزادی آ تھئی۔ آخری لفظ ممبر مولا دے مداح خواناں دے حوالے۔ صبح the time, ہر گھر دا اپݨا ماحول، کھاݨا پکدا پئے، سید تلاوت پئے کریندے۔ غیر نہیں، سکی ماء ہے۔ دھی کوں ڳل ݙو دفعہ پچھی، میݙے وطن شریفاں معافی ݙیسو۔ ماء ہئی تے تماچا ماریس۔ تے تماچا لڳدا یا کہیں ݙٹھے نہیں ݙٹھا، ابراہیم ݙٹھے۔ شالا پیو دے سامݨے دھی کوں تماچا لڳے نہیں۔ اللہ ڄاݨدے کسدا ہویا حسین نہیں تڑپ ڳیا جݙاں تماچا لڳا۔ سادات گھر سادات۔ اے وی ݙٹھس، قرآن بند کیتس۔ فرمایا، دھی میکوں ٻہوں پیاری ہے۔ تیکوں کئی دفعہ آکھیم، اے کجھ انہاں کوں نہ ݙتی کر۔ تیکوں نہیں پتہ تاں میں ݙساں، اے عام ٻچی نہیں، اے بتول دی پوتری ہے۔ بس جیڑھا تیر ہا کمان چوں نکل ڳیا۔ اس عورت برقع پاتا تاں سید ہے۔ ہݨ تیکوں اجر رسالت گھنا ݙیندے ہاں۔ ہݨ رووݨ تیݙے مقدر دا سچ ایسے۔ 300 جوان تلواراں علم زنجیر چائے ہوئے آ کے موسیٰ کاظم دے ٻچڑے کوں ایں زنجیر پاتے نے۔ زنجیر اے پیندے رہن، دھی ݙیہدی رہی۔ سڄے پاسوں آ کے، کھٻے پاسوں آ کے، آہدے بابا زنجیر جو پیندن تیݙا جرم کیا ہے؟ پھر ساہ بھر کے آہدے، ایہو جرم ہے جو محمد دی اولاد ہاں۔ ہک ہک ظالم ظلم شروع کیتا۔ سید ہیں، سید زبان توں نہیں ٻولیا۔ ہک ملعون ݙیکھ کے آہدے، میں اڳے آہدا ہم کہ ویندے کربلا، قبر حسین تے کریندے سلام۔ ایکوں حسین جواب ݙیندے، ایکوں گھن ڄلو کربلا۔ اگر ایکوں جواب ملے تاں سید ہے، اگر جواب نہ ملے، زنجیر ہی لہیسوں، معافی منگسوں۔ ہک لفظ دا جواب ݙیو، جنہاں زنجیر پاتن او وی جوان ہن، جیکوں زنجیر پاتی ویندن او وی جوان ہن۔ 9 میل دا سفر ہے، نال دوڑدی آندی ہے 5 سال دی ٻچی، جیڑھی کہیں ویلے سڄوں آ ویندی ہے، کہیں ویلے کھٻیوں آ کے ݙیکھ کے آہدے، تیݙا وارث کوئی نہیں؟ اگر کوئی وارث ہئی ݙس میں سݙاں۔ ابراہیم کوئی جواب نہیں ݙتا۔ اللہ ڄاݨدے جݙاں پہنچن نا کربلا دے نیڑے، اوں ویلے روضے نن، اڄاں مزاراں ہن۔ ایویں ݙٹھے ٻچی، مزاراں دو ݙٹھس، پیو دے چہرے دو ݙٹھس، سمجھ ڳئی ہے انہاں قبراں نال میݙے بابے دا کوئی رشتہ ہے۔ دامن پکڑیس، آہدے بابا ݙسا اے کیندی قبر ہے؟ میݙی دھی حسین دی قبر۔ اے بابا او حسین جیڑھا معصوماں دا بابا ہے۔ میݙی دھی تیکوں کہیں ݙسیے معصومہ کون ہے؟ آہدے ٻیا نہیں، ترائے راتیں توں ہک ٻچی آندی ہے جیندے ݙوہیں ہتھ کھائے، جیندے کناں چوں تازہ خون ہے۔ میݙے سر تے بوسہ ݙے کے آہدے گھبرا نہ ونڄیں، تیݙے بابے دی زندگی دی ضامن میں آں۔ بابا اجازت ہے، میں ݙاݙے حسین کوں سݙیندی آں۔ دوڑی ٻچی مزار تے چڑھی، رووݨ تیݙے مقدر دا۔ حسین کوں واسطہ ݙتے شام دی قیدݨ دا۔ انوں ایندا ویݨ بلند تھئے، ہلی کربلا آئے، لیکن جیویں غازی دی قبر ہلدی پئی ہے۔ اتنے تک گھن آئے، کر سلام، السلام علیک یا ابا عبداللہ الحسین۔ اڳے آہدا ݙاݙا میݙا سلام، اڄ آہدے اصغر دا بابا میݙا سلام، اکبر دا بابا میݙا سلام۔ اللہ ڄاݨدے مزار ہل ڳئی، رووݨ دی آواز، گھبرا نہیں، توں بے وارث نہیں، تیݙی زندگی ڄاݨے تے میں ڄاݨاں۔ جیڑھے ویلے دی تیݙی دھی بہن کیتے، میݙی قیدݨ دھی میݙی قبر اچ آئی ٻیٹھی ہے۔ میں آہداں میݙی جھولی اچ ٻہہ، آہدی بابا وت ہک یتیم سیدزادی پئی ݙیندی ہے۔ تیݙی زندگی ڄاݨے میں حسین ڄاݨاں۔